يلا يمه انا اترخص. سلمك يمه، سلمك، ويحفظ لك مرتك ان شاء الله. الله وياك. محروس. أمير، أمير، أمير ارجع، أمير ارجع يمه، ارجع أمير، ارجع. ما مصدقة انت قبالي، ما مصدقة اشوفك قبالي. حبيبي حبيبي حبيبي، لك اشتاقيت لك هواي، اشتاقيت لك هواي. لا تعوفني بعد، تمننت والله وتعبت. لا تعوفني بعد امير. آسفة والله، كل شيء صار غصبا عني، ما كان عندي حل ثاني والله العظيم، والله ما كان بيدي شيء أسوي والله العظيم. عادي، كل شيء عادي، كل شيء. أمير، سالم بصراحة أمير، أنا كلش أعتذر والله، ديانة ضغطوا علي واضطريت أخذ البضاعة. سالم سالم سالم، ما جايك لهذا الموضوع أني، ولا تخاف ما تراجع. أني هسه ما همني أي شيء غير أرجع حياتي وعائلتي مثل ما كانت. وأني أخوك وياك، من باكر نطلع ندور على حياة نفر عليها العراق كله. حياة، الحمد لله على سلامتك. بشرني وين لقيتها؟ يلا المهم الله ان شاء الله ما يحرمكم من بعض، الله ما يفرقكم ان شاء الله. حبيبي حبيبي، كلش فرحت لك، الحمد لله والشكر، الحمد لله على سلامتكم. الله يسلمك. الحمد لله، والله ما تتخيل فرحتي. افكر اشوف الصورة، اخليه امام امر الواقع. واذا قال لك منين لك هاي الصورة، ايش راح تقولي له بالله؟ هي هاي المشكلة، ما أدري منين أقول له. يلا يلا روحي، مع السلامة. تعالي شوفوا من اجى. منو؟ وين صارت عمه؟ هسه جاي حبيبتي. نايم، لا تفززي حبيبتي. بسم الله. لا يفز حبيبتي، لا يفز. اسم الله حبيبي، اسم الله. خليه شوية بحضني. مو نايم حبيبتي، خاف يفز، خليه نايمة وبعدين من يقعد اجيب لك اياه حبيبتي. دلع على سلامتك. هسه اجيك يوم، هسه اجيك حبيبتي. الحمد لله على سلامتك حياة. الله يسلمك. اي ما قلتي لنا وين خلصتي هالايام راحت بالشوارع؟ حبيبتي حبيبتي حياتي، حبيبتي يمه، حبيبتي يا روحي، انا اشتقت لك بقد الدنيا حبيبتي. طمنيني، رحتي على امك، طمنتيها عليك، قلبها مفرح مثل النار عليك حبيبتي. لا عمه بعدني ما شفتها، بس خابرتها وهسه جاية بالطريق. ايه يا مزين، حتى كلكم تباتون يمي حبيبتي حبيبتي. ايه يمه. ماما ماني ناوي هيك اصلا، نبقى هنا وما نتحرك هواي لان احتمال بيتنا هناك مراقب. اي حبيبي. ما أريد أسلم نفسي، ما أقدر أعوفكم بعد، ما أتحمل. حبيبتي ما عندنا غير هذا الحل، صدقيني بس هذا الحل اللي راح يساعدنا. إذا تتهربين أكثر كلنا نتورط، ساعتها بعد لا راح تقدرين تشوفيني ولا راح تشوفين أسهم. أموت والله، افهمني مو بإيدي. اسم الله حبيبتي، والله راح أوكل لك أحسن محامين بالدنيا كلها، وما أقعد لحظة واحدة إذا ما طلعت. بس الأحسن لنا نروح نسلم نفسنا، أحسن ما أحد يشتكي علينا، ساعتها الموضوع يصير كلش صعب. أنت قوية حبيبتي. شلون صدقت وثقيت بيا بدون حتى ما تسألني؟ معقولة؟ معقولة يعني مرتي حبيبتي وعشرة عمري تسألني هيك سؤال؟ ليش هو اكو أحد بهاي الدنيا يعرفك بقدي؟ أحبك، هواي أحبك، وأخاف لا أروح منك لأن طاقتي خلصت. لا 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 حبيبتي لا تحكين هيك، أنت مو تعرفين أني بطولي آخذ طاقتي منك؟ بهذا طولي آخذ طاقتي منك. احنا عندنا هذا الحلو ما راح يخلينا نستسلم، صح؟ وصدقيني حياتنا راح ترجع أحلى. أنت ما تصيري قوية، وأنا مثل ما وعدتك والله ما أعوفك، بس من أموت. اسم الله عليك، تعال خلينا نحط أسومي بنصنا ونحضنا لآخر مرة. الله لا يحرمني منك.